یونیسکو و براوی زبان نوالا ٹھرائیت منیں گے تو کل مستیدہ پاؤ کہ دا سے انڈیکیٹر رسی انذار سے ارانا بلا فائدہ دادے کے داننے بش کریں گے کہ اے براوی عید کرو کا بش مبو او تینا زبان نہ رکھے کبو تو دا سی جوانو گڑا سے ارشمی کنن نینو پگار جاگا خنینم کہ ساڑی وقت ٹی مچا دنیا ٹی افتزار زبان نکچ زبانک زندہ خدایی تا متنوار نوشتہ مرے کہ بروکنگ آفتاد 88 سال ٹی کم از کم دونے مزار یا موسی ہزار زبان دا زبان تیان ختم مرو رکھ دا سولی کو سوال دادے کہ زبان ختم مرمرک زبان انسان استوف کہ زندو ایکسپائر مرے ختم مرے ارا وقت دانا بارہ وقت ریسرچ کرنے گے تو معلوم مرے کہ کل لم بلا وجہ دادے کہ مخلوق بے وس کرنے گی کہ اتنا زبانی ختم کرو بے وس امر کرنے گی کہ تو او اوالات اگر نن تاریخ رنک تو کل لم بلا تاریخ کل لم بلا مثال اراکنہ بعض خور کے نام مثال اسنے لگی ہندوستان نے مثال انڈیا نا کہ نوزمی کو صدی آخرٹی یو ایس آرمی نراکن جنرل اسکا ریچارڈز ہنری دا سی تذکرے سو راکی باز مشہور مس کے کل دا انڈین بٹ سیو دا مین انڈین کسر بولے کہ بندہ غتا زندہ تخبو تو ارا وقت تو نہ دا قول عمل کرنے گا اور عملم 90 سال سکن کرنے گا یعنی اجدہ سدو 92 ایسین تھا 19 کو 19 سدو افتاد گڑاس یعنی 20ویں کو صدی ناخر سکن دانزی عمل کرنے گا کم از کم 85-90 سال عمل امر کرنے گا کہ اخذ کی جاگا نہ باتی کا سورا افت چنات افت خاوت آتے نرفنگ بورڈنگ اسکول آتے تھی داخلہ تننگ افتیا انگریزی و پنتخنگ افت انگریزی تعلیم تننگ اور اگا اتنا زبان ٹھیک کر رہے رکھ تو افت سزا تننگ دا کل گڑاک مسورک ارا وقت دا گڑاک مسورک تو افت بلو اثرات اسمس وہ کوشش کرے کہ افت جن دینا ثقافت ختم مرے دون کے انگریزی تا سکھ کولا سکھے ایسیمیلیشن از دا کمپلیمنٹ آف جینوسائڈ ارا وقت پین قومس نا ثقافت تی قبول کرے دون پاوتی نا قوم ختم کرے نسل کشی کرے دارم بندہ کسپک لیکن نسل ختم مرے ارا وقت کی زبان ختم مرے ثقافت ختم مرے تو بندہ نا شناخت ختم مرے شناخت ختم مسیدے روٹ کس معلوم تو دا اسے سیاسی و بلو بش خسی منن کے کک داگڑا انخپین واضح مرے ارا وقت نن دادے تینا ماں سے ورنک کہ نناد دے اراوڑ کی سیاسی پہلو تھیٹ دگڑا نزی کارم بنیں گی کہ دافتہ جن دینا ثقافت ختم مرے رکھ دافتہ جن دینا زبان ختم مرے ارا وقت نن تینا جن دینا ثقافت گوان تینا جن دینا زبان گوان پیر نہ زبان قبول کن نہ جن دینا شاعت سل پکک دوار معلوم مفکی دیر اٹھ ارا کام بسون اٹھ تو دا گڑا نزیے ارا وقت سنجیدگی ڈنڈونا تو اسی پین گڑاسم تاریخ نوالنا نے ملنے کا کیسے تو زبان سے دعوت ختم کرنے گی ارٹمی کو زبان نا ریکلیمنیشن یعنی ریوائوڈ کرنے گا وقت شروع مسک 19 کو صدی ہیبریو زبان نا اینٹی سیمیٹزم نا دور ارا وقت جیو شک دائلو کرے کہ نندا ستینا جن دینا ثقافت زندہ تخین تو ثقافت زندہ تخین کن یعنی تینا جن دینا شناخت زندہ تخین کن ننکن ضروری کہ نن تینا جن دینا زبان واپس ریوائو کن ریکلیم کن تا تو اوڑ کن ہیبرو زبان تی اراکی مذہبی کتابہ کسورا اراکی فلسفہ نا کتابہ کسورا او مو کتابہ تا خواننگی بنا کریر اراکی 1000 سال مستن گڑا سورا اوفت خوانار او زبان ہیل کریر اوفت تینا مخلوق خوان فیر تینا چنات زبان ہیل تسورک اینو اسرائیل نتیٹی 50 لگ بندگا مو زبانے استعمال کرننگو ایزا مدر ٹنگ یعنی اوفت مدر لینگویج مس مادری زبان مسمو زبان کے 1000 سال مست خس عید کتا کو زبان اٹھی امو زبانی کتابات ہیں خوانار امو زبانی ہیل کریر اینو 50 لگ بندگا مو زبان ٹھیت کرننگو انداوڑ کورنش اسی زبان اسی اونا تاریخ ملے کک بازک پارا کہ انگلینڈ ان تیٹھی دا سی چونگو کمیونٹی اس سکا تو افتی معلوم اس کہ بھائی ننا جن دینا مسی شناخت سرے اور وہ شناخت اتنکن او زندہ کرنن کن ننے تینا زبان زندہ کروی مرے کک او تینا زبان راندر تمار تینا زبان ہیل کرے رک ارا وقت ہیل کرے تا مخلوق خوان فیرتا مخلوق ہیل تسورتا دا ست
سوشل میڈیا کو مکٹ امو زبان تیٹ میمزم جوڑ کے رہا امو زبان تیٹ پوسٹم کے رہا امو زبان تیٹ ویڈیو کالم کے رہا امو زبان تیٹ اشتہارم جوڑ کے رہا. تو زبان تے داوڑ ریکلیمم کرنیں گے کک اور زبان تے سیاسی وڑٹ داڑ ختمم کرنیں گے کک داڑ تو مک وقت نا دور نا حسابٹ بر جاؤ. سلیس براوی زبان مرے یا بلوچی زبان مرے دافتر رکنگ نہ خاطرن بازا گڑاک مونے برورا کار بندہ نہ تناسی نظریس مروے کہ زبان داوڑ رکھیں گے ای بیرا صرف اسے گڑاس پاوا ارادی کنا جن زیادہ ضروری سپن مرے وا مننگ کے کک ایلو بندہ غاتا نظر ٹھدا گڑا دا خدر امپورٹنس استخ پک او دادے کہ اسے زبان زندہ تخین کن اور کن ارٹمی کو زبان آتا توجہ حاصل کرنے کی بات ضروری اور توجہ آرا وقت حاصل کرنے کی کہ کیا را وقت نن سائنسی حوالات صحتی حوالات فنی حوالات اور ادبی حوالات امو کاریم تکینک کہ ننا دا کاریماک ایلو زبان تا ماسے ایلو ثقافت تا ماسے قبولم مرے رک افتزی عملم مرے یعنی افت توجہ حاصل کرنے خاطرن ننے دگراتیر ترقی کروئی مرک سائنسی ترقی کروئی مرک صنعتی معاملہ غاتے تھی ایجاداتا ادبی ارا کی تخلیقہ کو افت مخلوط کنسر کرنی نوارٹ اور فنی حوالات موسیقی مرے یا ایلو فائن آرٹس نے بشاک مرک ارا وقت دافتر نن تینے جوان کرے نک مخلوط توجہ ننے ملا تینا زبان نہ مواد آتے تینا ثقافت تے گڑا نن مخلوط کنسر کرنے کی نا ارا وقت کی زبان سر مرے تو مچا مچ ثقافت سر مرے کک ایلو کاریم تو نن کرنے کی نا تینا چناتے تینا زبان ایلتنین کی نا کوشش کی نک تینا خلق اٹی تینا حد و حویل اٹی تینا بندہ غتم تینا زبان اٹیت کی نک تینا سنگت تا تو نرانا نے معلومی کی دا براوی پو مرے را یا بلوچی پو مرے را سوشل میڈیا اٹی افتو نمو زبان اٹیت کی نک او دون کی سنگت اس بارے کا کہ اسے داش والا اس نے پورا شارے افغانی یہ لیتک اور نم پورا شار ہو دے ہم براوی یلتے نہیں کپانا تو افغانی زبان ہم عید کرنے گا عید سے مثال سے نہ ہے کیسی بندہ کا سگندہ نے پورا زبان ایلتے نہیں کیا تو بعد ہم کوشش کی نا کہ مخلوق تینا زبان اے لیتے نک تینا جن دینا شہت بنے نک اور تینا جن دینا زبان ٹھیت کے نک تینا جن دینا زبان کتابت خواہ نک تینا جن دینا زبان ٹھی میمز جوڑ کے نک شغلی و کلپس جوڑ کے نک اخذ کی ننے مننے کی تینا چناتے لیتے وقت تینا گر جاک تو چٹ بازو وقت ننے باز گڑات خواہ کک پیشن ملکاتے ٹھنا اس خواہی مرے کہ ننا چناک عربی ایل کے انگریزی ایل کے رک انا جاگن اگر ریاشی ہو انا جاگٹ زندگی کرنے گا تو افت زبان وہ مرر او کل گڑا کیل میرا لیکن کل لمبا لا گڑا دالے کہ تینا جن دینا زبان اول ارا وقت کی براوی ایل کرے بلوچی ایل کے رک تو وہ کام پد تینا چناتے دا زبان لے تو او تو چناک دا زبان ایل کرو رک ارا وقت زبان نخص کے نسل ان سکے کک اموخ نسل اس کا ننا ثقافت ان سکے ارارس کا ننا ثقافت تینا ننا شناخت تینا تو نم پاننگ کرون کہ ننم مرین ننم زندہ سے قوم سے باز مہربان.